سلام، خوش گلیبسیز موبین گیمرین چنلینه. امیدوارم حالینیز یاخشی، یاخشی، یاخشی اولسون. حتماً، حتماً چنلی لایک ائله‌یین، سابسکرایب ائله‌یین و زنگوله‌ی بغلی ده وورون کی، ادامه وئرک. ادامه وئرک. اوکی، اوکی. بو گون گلمیشیک، نه خاص گیم اوینایاق، اویون اوینایاق، نه خاص بیر ایش گؤرک. بو گون گلمیشیک فقط، فقط گذشته‌دن دانیشاق، ایندیدن دانیشاق، آینده‌دن دانیشاق و اولی. نه اوچون بیز یوتیوبا گلمیشیک؟ خوب، بیز یاواش-یاواش هامیسینا یئتیشه‌جه‌ییک، یاواش-یاواش. و بایرامی دا هامیمیزا تبریک دئیم. و بو ایلین ده آدی اولدو سرمایه‌گذاری برای تولید. تیز، یعنی، سرمایه‌گذاری. تیز، سرمایه‌گذاری برای تولید. هادی. و ایندی گلیب توتاجاقلار FBI. اوندان سونرا امیدوارام بن ائله‌مه‌یه‌لر چنلیمی، چون بو جور دئدیم، شوخی ائله. جدی توتمایین، جنبیز اولسون. ایندی قاییداق گئدک لاپ اوله. نه جور اولدو بیز گلدیک یوتیوبا؟ من چوخلاری آدام گؤردوم. سهیل سولبانی گؤردوم، سام صابرینی گؤردوم، آریا کئوکسری گؤردوم، پوریا پوتکی گؤردوم. اولده لاپ اولین چنلی رپدی. اونو دا گؤردوم. و یوتیوبر شوو دا گؤردوم. و ابوالفضلی ده گؤردوم، ابوالفضل LQ‌نو دا گؤردوم. طاهر تورک‌اوغلانی دا گؤردوم. اوندان سونرا گؤردوم هامیسی یوتیوبدان زندگی‌لرین بورادان بئلنچی ائله‌ییبلر. یعنی، از این رو به اون رو ائله‌ییبلر. خوب. دئدیم، به نییه من گئتمه‌ییم؟ بئله آدام گئدیب. نییه به من گئتمه‌ییم یوتیوبا؟ اونا گؤره اولدو، بیز گلدیک یوتیوبا و ادامه وئره‌جه‌ییک. و ادامه وئره‌جه‌ییک یوتیوبا، گیم، اویون اویوندا ادامه وئره‌جه‌ییک اویونو، گئده‌جه‌ییک قاباغا، پشتیبانیمیز وار، دالدان هوللاییرلار. امیدوارام بیز ده 100 مین دنه‌یه چاتاق بیر زامان، لوگو یوتیوبوموزو آلاق، ووراق بورا، یا بورا، گؤزون قاباغینا ووراق. و اصلاً اوتاغی بئله جور یوخ، گیمر، یعنی میکروفون لاپ بو اوزونلوقدا، بورادان بورا اوزاداق، دای من اوزونماییم اؤزوم. بونو هر نه قدر ائله‌یم، بو گلمه‌یین. اوندان سونرا بیز ادامه وئرک بو جور چنلی. ایندی قاییداق گذشته‌یه. اولین ویدیوی یوتیوب بنده. گلدیم اؤزومو معرفی ائله‌دیم یوتیوب چنلیمده. و آنباکس ایکس باکس 360 قویدوم. اوندان سونرا آنباکس ایکس باکس 360 قویدوم. گلدیک اویون اوینادیق، ماینکرافتدان زاددان اوینادیق، زاددان پورتدان اوینادیق. چوخ اویون اوینادیق. من 8 یوخ ایدیم، 8-ام. 8 یوخ ایدیم، گئتدیم مدرسه‌یه. 8-امین مدرسه‌سی. بیر دنه موللا وار ایدی. الله لعنت ائله‌سین هر یئرینیزه. موللا وار ایدی. منه قاییدیب دئدی، «نه اوچون یوتیوبو سن باشلاییبسان؟ اصلاً گرک باشلامایایدین. سن منه نییه دئمه‌ییبسن؟» مشاور ایدی ده مدرسه. «سن نییه منه دئمه‌ییبسن یوتیوبو باشلاییبسان؟» چرت پرت چوخ دانیشدی بیز. دئدی، آمریکایی برنامه زادی. چرت پرت، باخ، چرت پرت. اصلاً هئچ کسین سؤزونه قولاق آسمایین. ادامه وئرین. ادامه. و نئجه اولدو، من 6 آی یا 11 آی یوتیوبو تعطیل ائله‌دیم، قویدوم او یانا. اوشاق ایدیم ده، سؤزو مغزیمده تأثیر قویدو. قویدوم او یانا یوتیوب، دئدیم، شاید دوزدور، بیر شئی بیلیردی. آپاراتی ایسته‌دیم باشلاییم. گؤردوم، خیر، آپارات گیجدیر، مشنگدیر. آپاراتین اصلاً هئچ بیر شئیی یوخدور کی، باشلایام آپاراتدان. و او جور اولدو، گلدیم یوتیوبو باشلادیم. و گذشته‌میز ده بو ایدی. 11 آی یاتدیم من، یوتیوبو تعطیل ائله‌دیم. و تعطیل ائله‌دیم کی، یئنه باشلادیم. آنباکس، یوخ، بیر دنه شورت ویدیو قویدوم، ویدیوی کوتاه. مینیون ایدی، گوله‌یدیلر. بعد 1600 نفر ده بازدید یئدی. من چوخ سؤیوندوم او 1600 نفر بازدیدی. اصلاً چوخ چوخ سؤیوندوم. دئدیم، حتماً ده، بلی، اونلار سابسکرایب ائله‌سه‌یدی، یا کیشی وار. الان مانیتایز اولموشدوق. الان بهترین یوتیوبر ایدیک دا. الان کلاً کئف ایدی دا. و 1600 نفر باخدی. گلدیک unbox PS4-ا قویدوق. 11 آیدا قویموشوق. 11 آیدا قویموشوق. بعد 11 آیدا 33 نفر باخیبدی فقط. 33 نفر. بابا، اصلاً، بعد 33 نفر باخیب. بعد یئنه گلدیک FC 24 قویدوق. 14 نفر باخدی. FC 24 قویدوق، یعنی PES 24 قویدوق. یئنه 11 نفر باخدی. گلدیک GTA V-دن قویدوق. یئددی نفر باخدی. ماشین مسابقه. بعد یئنه تعطیل ائله‌دیم من یوتیوبو. یئنه تعطیل ائله‌دیم، دئدیم، بیر شئی یوخدور کی، یوتیوبدا کی، من باشلایام حتماً. تعطیل ائله‌یک. حتماً دئدیم، اولار کی، بیر شئیه چاتیب، اؤزلری بیر ایش گؤروب چاتیبدی. یا ایندی 100 subscriber آلیبلار، یا یوتیوبلا قرارداد. اوشاق ایدیم، مغزیم ایشله‌میردی. بعد گلدیم یئنه. یئنه گلدیم ادامه وئرم. و اولین ویدیویو کی قویدوم بو تازه 403-ده. نمنه ایدی، گلن بیر سؤز؟ Far Cry 6 ایدی. Part 1. و اوندان سونرا 2 هفته یئنه باغلادیم. چون مشکلات گلدی قاباغا. 2 هفته‌دن یئنه سونرا باشلادیم و Far Cry ائله 6 ایدی، ولی Part 2 ایدی. یئنه اونو، یوخ دا، یئنه باغلامادیم کی، ادامه وئردیم ده. اوندان بیر گون کئچدی، گلدیم GTA V-نی قویدوم و GTA V-دن ده فیکیر ائله‌ییرم، 3 گون یا 2 گون کئچر. 2 گون کئچر، 2 گون کئچر و بونو قویاجاغام من سیزه. بو ویدیونو ان‌شاءالله ادیت ائله‌ییب قویاجاغام. و ائ بئله ویدیو کی باخیبسینیز، هامیسینی اؤزوم ادیت وورموشام. و هله فعلاً او یئره چاتمامیشیق، ادیتور توتاق، سناریونویس توتاق و کلاً هر نه توتاق، او یئره چاتمامیشیق و هله اؤزوموز گرک اؤزوموزو قالخیزاق. بیری بیزیم الیمیزدن یاپیشیب قالخیزمایاجاق، گرک اؤزوموز اؤز الیمیزی یاپیشاق، قالخیزاق. و نییه تورک دیلینده حالا ایسته‌ییرم ادامه وئرم channel-ی؟ گؤردوم، تورک دیلینده فقط بیر نفر یوتیوبدا وار. بیر نفر یوتیوبدا وار. او دا تورک اوغلان ایدی. طاهر. من دئدیم، نییه گلیب ایکیمینجیسی اولماییم؟ گلدیم، ایکیمینجی یوتیوبر تورک اولدوم، تورک زبان. الان با افتخار ائله‌یه بیلیرم دئیم، ایکیمینجی یوتیوبر تورکم من. تورک. تورک. ایکیمینجی یوتیوبر تورکم. بعد ادامه وئره‌جه‌ییک تورک دیلینده. تورک دیلینی قویمایاجاغیق هئچ موقع یئره. هامیمیز قارداشیق. کورد اولا، لور اولا، مازنی اولا، گیلک اولا، گیلان اولا، فارس اولا. هامیمیز قارداشیق. هامیمیز قارداشیق. و اصلاً جور سؤزوموز یوخدور. و تورکلرده ارادت وارام. تورک آنا دیلیم یاشاسین. و بیر جور ادامه وئریر. ایندی آینده‌نی من نه جور دئییم؟ 2-3 آی اگر مداوم ادامه وئرسک، 2-3 آیا بیز ائله‌یه بیلیریک 50 دنه subscriber آلاق. الان 20 دنه وار، 30 دنه یئنی آلاق. اضافه‌لشه 30 دنه اوستونه. کی، امیدوارام. بعد ائله‌یه بیلیریک پخش زنده قویاق 50 دنه ایله. اوندان سونرا ائله‌یه بیلیریک پخش زنده‌ده اؤزوموزو قالخیزاق اوسته، استریم ائله‌یک، گیم اوینایاق. عیناً سامسا بیری کیمین اؤزوموزو قالخیزاق اوسته. بعد بو جور آینده‌می من او جور گؤرورم. ان‌شاءالله 50 دنه‌یه چاتدیق. 50 دنه‌دن ده او یانا چاتاجاغیق، 1000 دنه‌یه چاتاجاغیق. یاواش-یاواش 100 مین دنه‌یه چاتاجاغیق. لوحو یوتیوبوموزو آلیب یا بورا، یا بورا ووراجاغیق. بعد بو دا. من حتماً channel-ی لایک ائله‌یین، subscribe ائله‌یین، زنگوله‌ی بغلده وورون کی، واختینیزی چوخ توتمایام. خداحافظ.